باشتاۋى ۋاشىنگتوندىكى ئۇيغۇر تەتقىقات مەركىزىنىڭ مۇدىرى ئابدۇلھەكىم ئىدرىس ئەپەندىنىڭ ئىندونېزىيەنىڭ جاكارتا شەھىرىدە باشلاتقان پائالىيەتلىرى 18-، 19-دېكابىر كۈنلىرى ئاخىرلىشاي دېگەندە، ئىندونېزىيەدىكى خىتايپەرەسلەرنىڭ نارازىلىقىغا ئۇچرىغان. ئابدۇلھەكىم ئىدرىس ئەپەندى بۇ ھەقتە مۇنداق دېدى: ئىندونېزىيەدىكى مۇسۇلمان ئاممىۋى تەشكىلاتلارنىڭ ئۇيغۇرلارنى قوللىشى ۋە ئىندونېزىيەدىكى داڭلىق ئۇنىۋېرسىتېتلارنىڭ ئۇيغۇرلار توغرىسىدا يىغىنلارنى ئۆتكۈزۈشى ئىندونېزىيەدىكى ياشلار ھەرىكەتلىرىنىڭ، بولۇپمۇ ئۇلارنىڭ رەھبەرلىرىنىڭ بىز بىلەن بىرلىكتە دوكلات بېرىش يىغىنلىرىدا سۆزلەپ، ئۇيغۇر قىرغىنچىلىقىنى چۈشەندۈرۈشى، ئۇيغۇر تەتقىقات مەركىزى تەييارلىغان كىتاب ھەمدە خىتاينىڭ ئىسلام ۋەھىمىسى توغرىسىدىكى دوكلاتىمىز مېنىڭ قىزىل قىيامەت، خىتاينىڭ تۈرك ئىسلام دۇنياسىنى مونوپول قىلىشى ۋە ئۇيغۇر قىرغىنچىلىقى ماۋزۇلۇق كىتابىمنىڭ ئىندونېزىيە تىلىدا نەشر قىلىنىپ تارقىتىلىشى، ئۇيغۇر تەتقىقات مەركىزى تور بېتىمىزنىڭ ئىندونېزىيە تىلىدا تەييارلىنىشى، پائالىيەتلىرىمىزنىڭ ئىجتىمائىي تاراتقۇلاردا ئىندونېزىيە تىلىدا تەشۋىق قىلىنىشى كوممۇنىست خىتاي ھۆكۈمىتىنى قاتتىق بىئارام قىلغان بولۇشى مۇمكىن. ئۇ ئىندونېزىيەدىكى خىتايپەرەسلەرنىڭ نارازىلىق بىلدۈرۈپ نامايىش قىلغانلىقىنى تىلغا ئېلىپ مۇنداق دېدى: خىتايپەرەس نامايىشچىلار كىتابىمنى نەشر قىلغان نەشرىياتنىڭ ئالدىدا نامايىش قىلدى. نەشرىياتنى سوتقا بېرىمىز دەپ تەھدىت سالدى. ھەتتا 19-دېكابىردا جاكارتادا بىز تۇرۇۋاتقان مېھمانخانىدا مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنى ئۆتكۈزۈۋاتقان ۋاقتىمىزدا مېھمانخانىنىڭ ئالدىغا كېلىپ نامايىش قىلدى. يېقىندىن بۇيان خىتاي ئىقتىسادى زور قىيىنچىلىققا دۇچ كەلگەن بولۇپ، ھۆكۈمەت بۇ مەسىلە ھەققىدە قاراشلىرىنى ئېلان قىلغان ئىقتىسادىي ئانالىزچىلارنىڭ ئىجتىمائىي ئالاقە ھېسابلىرىغا چەكلىمە قويغانلىقى ئوتتۇرىغا چىقتى. ئىگىلىنىشىچە، خىتايدىكى سىن مۇنبىرى دوۋىن ۋە داڭلىق خەۋەر مۇنبەرلىرىدە كىشىلەر بەزى ئىقتىساد ئانالىزچىلىرىنىڭ ھېسابىغا ئەگىشىشكە ئۇرۇنغاندا، ئېكراندا سۇپا قائىدىسىگە خىلاپلىق قىلغانلىقتىن، بۇ ئابۇنىغا ئەگىشىشكە بولمايدۇ دېگەن سۆزلەر چىققان. خىتاينىڭ نوپۇسىنىڭ نىسبىتى 4%تىن ئېشىپ كەتمەيدىغان خىتاينىڭ چوڭ شەھەرلىرىدە پارلاق بېزەكلەر بىلەن بىللە روژدېستۋا بايرىمىنى تەبرىكلەش پائالىيىتى ئۆتكۈزۈلۈۋاتقان بىر پەيتتە، دۆلەتنىڭ باشقا جايلىرىدا چەت ئەل مەدەنىيىتىنىڭ تەسىرى ئەندىشىسى سەۋەبىدىن بۇ بايرام ئانچە ئالقىشقا ئېرىشەلمىگەن. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا يوشۇرۇن چەكلىمىلەر ئوتتۇرىغا چىققان. رويتېرس ئاگېنتلىقى تەرىپىدىن تەييارلانغان خەۋەرلەرگە قارىغاندا، بەزى يەرلىك ھۆكۈمەتلەرنىڭ چەت ئەل مەدەنىيىتىنىڭ تەسىرىدىن ساقلىنىش ئۈچۈن ئۆز پۇقرالىرىنى روژدېستۋا بايرىمىنى تەبرىكلەشتىن يىراق تۇرۇشقا ئاگاھلاندۇرغانلىقى كۆرۈلگەن. كىشىنى ھەيران قالدۇرىدىغان بىر مىسالدا، يۈننەننىڭ غەربىي جەنۇبىدىكى بىر سودا سارايىنىڭ باشقۇرغۇچىسى ئۇقتۇرۇش چىقىرىپ، ئىجارىگە ئالغۇچىلاردىن روژدېستۋا كارتىسى ۋە سوۋغاتلارنى ساتماسلىقنى، ھەتتا بېزەكلەرنى ئېسىپ قويماسلىقنى تەلەپ قىلغان. ئافغانىستان ھۆكۈمىتىنىڭ بېيجىڭدا تۇرۇشلۇق باش ئەلچىسى ئەسەتۇللا بىلال كەرىمى جۈمە كۈنى خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقى ئاسىيا ئىشلىرى بۆلۈمىنىڭ باش ئەمەلدارى لۇ جىنسۇڭ بىلەن كۆرۈشۈپ، ئافغانىستان-خىتاي مۇناسىۋىتى ھەققىدە سۆھبەتلەشكەن. ئافغانىستاننىڭ بېيجىڭدا تۇرۇشلۇق باش ئەلچىخانىسىنىڭ باياناتىغا ئاساسلانغاندا، كەرىمى ئافغانىستاننىڭ ھەر قايسى جايلىرىدا بىخەتەرلىكنىڭ كاپالەتكە ئىگە قىلىنغانلىقىنى ۋە خىتاي شىركەتلىرىنىڭ ئافغانىستاندىكى ئۇل ئەسلىھە، تاشيول، ئېنېرگىيە ۋە باشقا ساھەلەردە مەبلەغ سېلىشى ئۈچۈن ياخشى پۇرسەت بارلىقىنى تەكىتلىگەن. ئىسرائىلىيە مەتبۇئاتلىرى باش مىنىستىر بېنيامىن نېتانياخۇنىڭ غەززەدىكى پەلەستىنلىكلەرنىڭ ئۆز ئىختىيارلىقى بىلەن باشقا دۆلەتلەرگە كۆچۈپ كېتىش ئۈچۈن تىرىشىۋاتقانلىقىنى يازدى. ئىسرائىلىيە خايىم گېزىتىنىڭ خەۋىرىگە قارىغاندا، نېتانياخۇ لىكۇد پارتىيىسىنىڭ پارلامېنت ئەزالىرى بىلەن كۆرۈشكەندە، بىزنىڭ مەسىلىمىز مۇساپىرلارنى قوبۇل قىلىشقا تەييارلانغان دۆلەتلەر، بىز ئۇنى ھەل قىلىش ئۈچۈن تىرىشىۋاتىمىز، دېگەن. ۋلادىمىر پۇتىن ۋە كرېمل سارىيىنىڭ ئەڭ كۈچلۈك رەقىبى ئالېكسېي ناۋالنىينى بۇ دۆلەتتىكى شارائىتى ئەڭ ناچار تۈرمىلەرنىڭ بىرى دەپ قارالغان ۋە قۇتۇپ بۆرىسى مۇستەملىكىسى دەپ ئاتىلىدىغان يېڭى تۈرمىگە يۆتكەلگەن. بۇ تۈرمە پايتەخت موسكۋادىن 1900 كىلومېتىر يىراقلىقتا بولۇپ، ئىنتايىن سوغۇق شەھەرگە جايلاشقان. مەلۇم بولۇشىچە، بىر نەچچە ھەپتىدىن بۇيان دېرىكى بولمىغان رۇسىيە ئۆكتىچىلەر رەھبىرى ئالېكسېي ناۋالنىينى رۇسىيە شىمالىي قۇتۇپ چەمبىرىكى ئىچىدىكى بۇ ئالاھىدە تۈرمىگە يۆتكىگەن ئىكەن.